سجدہ پیا لکدا اے اماں سجدہ لک گیا میں شام کیوں آئی بی بی آدھے او ظالما تو نائے منے دا بے شک نہ من او خنجر مگا جیڑا چل دار بی بی آدھے تیرے دربار چلوہا بولے سی میرا پھرا سجدے چمارا ہے تا کر جا یار ثواب ہوندا ہے تا ثواب ہے بڑے حوصلے نال میرا وطن ہے میں ذاکری نہیں مناونی مگر آج میرے نال وعدہ کرو یوسف شاہ لے جیڑا بندہ علی دی دھی دی عظمت سن کے روندا ہے او سر جاوے آ میں تے کو یزید دے دربار وچ علی دی دھی دے اختیار دسے نا عظمت سندا ہے تا سر جا جل بی بی آ کے خنجر منگا لوہا گواہی دے سی میرا بھرا سجدے چ مارے اے عباس دے علما تے ہاتھ رکھ کے پیادہ تاریخ آدھی اتنا درد ہے علی دی دھی دے لہجے جڑے شرابی جام چاہی کھڑے ہیں انہاں دے ہتھو شراباں دے جام ڈھہ گئے شہنائیاں لان دے ہتھو شہنائیاں ڈھہ گئیاں تبلا لان دے ہتھو تبل ڈھہ گئے درباری روان لگ گئے بازاری روان لگ گئے یزید کو اپنی شاہی دا خطرہ پے گئے تخت اٹھی کرو تے درباریاں بازاریاں دے پاسے دیکھ کے آدھے تنخواہ دار میں دے ہو اجنتا ہی کو جملہ علی دی دیا کہے تو سر روان لگ گئے ہو منت لاؤ شور وداؤ علی دی دی کو چپ کرا ورنہ میری شام برباد ہوئے دی پتھر دل دا میں دامے نہیں جہن دے اندر گوشت دا چکرے یزید دا حکمن کے درباریاں بازاریاں نے شور ودھائے قرآن کے نام یاد رکھ دینا اتنا شور بلند ہوئے ایویں لگ دائی جو آسمان زمین تڑھائے پوزی اوہ لے علی دی دی دربارے شامیاں دی چال سمجھئے بی بی کو جلال ہے بی بی بابی آلے لے جیج بول کے آدھئے اس کو تو یا اہل شام بی بی آدھئے شامیوں میں علی دی دی پی آدھئے تو سا چوب ہو جا میرے وطن تو صدقے بی بی آدھئے میں علی دی دی پی آدھئے تو سا چپ ہو جاؤ پہلے میں آکھے جیڑا بندہ عظمت سن کرے ہوں دائے وہ سر جاوے ان میرے تے سوال کرو مولا دادا کر بی بی جی حکمان آکھے چپ ہو جاؤ کتنی چپ ہوئی نہ تھک گیا بھائی جاؤ نہ گھبراؤ گیا میں بات دا میرے کول پوچھ کتنی چپ ہوئی ایک قبر حسین دے خلاف جہات پا کے پیادہ چلتا ہویا دریاں وانا پانی رک گئے چلدی ہوئی ہوا رک گئی جیڑے اٹھ بازار چو گزر دے پائے جنہ قدم چاہے ہیں نو رکھ نہیں سکے جنہ رکھے ہیں نو چاہ نہیں سہی سکے او ماتمیو صرف قدمہ تک گل نہیں رکی جیڑے سپاہیاں دے سا ہوتے ہیں نو ہوتے رہ گئے جنہ دے تلے ہیں نو تلے رہ گئے صرف جاندارہ دے اثر نہیں ہویا قرآن کی نو میات رکھ دے نا تاریخ آدھئے و ساکانا تل عجرہ تیریاں اٹھانے گالے چلو ہے دیاں گھنٹیاں ہائے نو باندھ تھی گئی ہیں اور بی بی کمینے دو دیکھے آدھئے کے سمجھائی میں تیری کے دینا بی بی آدھئے میں پھر آدھی محبت دیوار پر بی بی آدھئے میں سانگ دے سانگش علماء کوشش کر یار جی میں تیرے تیتا آئے اوہیں ہے بلند کر میں ایتو نوکری کھڑا دینا تیری عبادت دی خاطر تورا جیاں سوکا کرے سے مولا زندگی کری بی بی آدھئے کہ سمجھائی میں کچھ تیری کہہ دینا بی بی آدھئے میں توحید دی مالک میں نبوت دی مالک میں امامت دی مالک بی بی آدھئے میں چاہوں تا تیری شام مدینے تک ٹر دیا دی آخری جملہ تے نوکری تمام حصہ میری امید تو زیادہ مل گئے او ماتمی او جڑا دو جدف میری سین یزید دربار اچھ بولیے
ملنگ بھی سم پہلے کمینے کشا کئی ہون پاک ہو گئے ہون میری شام نہیں بچ دی ہیلے بہانے گولا لگے میں شام کی میں بچاوا کوئی بہانہ زین جنی سی آیا ہی کو بہانہ زین جائے موزنا دو ریٹا جڑے دربار اچ آدان دے دے آئیں آدھے اینے کو جنا کرانا رسیاں اچ کڑو تائنا کو اللہ دنا بہو پیار ہے اے اللہ دنا زن کے چپ کروے سی میری شام بچوے سی جلدی کرو تسا آدان شروع کرو ہون میری گواہی دے سو کوئی شام دا دوار بیٹھے تا آج بھی اگر یزید دربار اچ آدان آوے تا پانچی موزن کٹھے دیں لیل او ماتمیو یزید دوک مان کے پانچی موزن کٹھے اٹھیل انا یزید دربار چاکھے اللہ اکبر یزید دربار علی دی دیوی آکھے اللہ اکبر اور پتر دا دے لئی تا قابو کر بے انا موزن آکھے اشاد اللہ الہ الا اللہ بی بی آدھے میں گوائی دینیا تو عبادت لے کے اور موزنا کہ اشہد انا محمد الرسول اللہ بی بی آدھے تو سا چپ کرو اینا چپ کی دیئے بی بی کمینے دو رٹھائے بی بی آدھے یزیدہ اللہ دینا تیڑا سا ہون جیندہ نا آزان جائے اتنا دا سے اے تیڑا نان ہے یا میڈا نان ہے یا دیدہ دا تیڑا نان ہے بی بی آدھیے جے میڈا نان ہے اتنا دا سار رسیہ کیوں پائیان بی بی آدھیے میڈا اللہ ماں تھک پائیو تا چھوڑے نا اسمو کہ نبیاں ختم ہو کی میرے حصے دی نوکری پہلی گل جڑے عزدار کو یاد ہے جڑا سجے پاسے سفیر بیٹھائی یعنی پینائی کوئی نہیں انہیں کنہ تے میری سائن دا آواز ہے جلدی دنال کرسی چھوڑی ہے کبے پاسے علی سفیر دا مونڈا حلایا آدم دیر عرصہ مدینے وینداری میں نبی دے لہ جائی سنے آئے میں علی دے خطبے بھی سنے میں حسن حسین لے جائی سنے آئے اللہ دے ناؤں دے دسا یزید دربار علی دا کیڑا پوتر آیا کر نال علی سفیرہ دے شکر کر تیری اکی کوئی نہیں علی دا پوتر نہیں او وڈی آئیستہ علی دھی آئی کھڑیے جیری رو رو کے آدھی کریے آمو دوین او میں حجری دے تیڑے نا لنا بولنا پودا او میں دے تارز کلام